انتہائی خوبصورت علاقہ ہے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں نا میزبان کاشف علی اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ساجد نیازی ڈڈیال۔ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی ناظرین، اس وقت میں جیڑی جگہ موجود ہاں، اے سلوئی ویلیج ہے۔ تے اس نے کول پچھے منڈول اچھنا، تے اے جیڑا ہے نا علاقہ، جیڑے ضلع چ اچھنا، او ضلع پونچھ ہے۔ تے اس نے کول مزید اگے جاؤ تے پھر ہجیریاں نا علاقہ لگنا ہے، او وی علاقہ بڑا خوبصورت ہے۔ تے ماشاءاللہ اے علاقہ وی بڑا خوبصورت ہے۔ تے اس علاقے چ پابندی اے ہے کہ ظاہر ہے بارڈر ایریا ہے نا، تے تساں اپنے ڈرون نال ویڈیو نہ بنائی سکنے۔ ادروائز تساں موبائل نال ویڈیو بنائی سکنے۔ تے ماشاءاللہ اے گراں بڑا خوبصورت ہے، بڑا پیارا ہے۔ تے اتھے اک ویو پوائنٹ وی ہے، ٹھیک ہے، سلوئی ویو پوائنٹ اس علاقے نا۔ تے جتھوں اس علاقے نا سارا خوبصورت جا گراں علاقہ دسنا آ، ماشاءاللہ بڑا ہی خوبصورت تے بڑا ہی پیارا اے علاقہ آ۔ تے اتھے نے لوگ وی ماشاءاللہ بڑے اچھے تے بڑے پیارے۔ اے سلوئی ویو پوائنٹ ہے جی، جتھے کھلی تے تساں اس علاقے نے سارے خوبصورت مناظر تکی سکنے ہو۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ سامنے تساں کی دریا نظر آئی رہیا ہوسی، جیڑا کہ انڈیا آلی سائیڈوں اے پانی اچھنا پیا، ضلع پونچھ، تے اس سائیڈوں اے دریا آئی رہیا۔ ماشاءاللہ جی، اتھے تساں سامنے تکنے پے ہوسو کہ اے ماڈل ولا سلوئی۔ تے پاکستان نا وی جھنڈا بنتے آ تے آزاد کشمیر نا۔ ماشاءاللہ جی، بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ جین نی دیندی دنیا، ہو جین نی دیندی دنیا۔ تیرے ظلماں توں ہو کے مجبور، اسی چلے تیرے وطناں توں دور۔ جین نی، جین نی دیندی دنیا، ہو جین نی دیندی دنیا۔ تیرے نال سجنا وے میرا دل رلیا، اج میرا ماہی میرے کولوں دور چلیا۔ تیرے نال سجنا وے میرا دل رلیا، اج میرا ماہی میرے کولوں دور چلیا۔ تیرے ظلماں توں ہو کے مجبور، اسی چلے تیرے وطناں توں دور۔ جین نی، جین نی دیندی دنیا، ہو جین نی دیندی دنیا۔ علاقے اپروں تھلے جائی رہے آں۔ بڑا ہی اوکھا راہ ہے۔ ٹھیک ہے۔